We are at a turning point of history. Events are moving faster than we can imagine. It is not only a question of how to survive, but it's a question how to maintain our body. We prepared a post-disaster needs assessment, PDNA, that calculated the total destruction and economic losses from the floods to exceed $30 billion. My government has prepared a comprehensive framework plan for recovery, rehabilitation and reconstruction with resilience. The minimum funding requirement of $16.3 billion, half of which is proposed to be met from domestic resources and the other half from our own development partners and friends. Pakistan ٻوڏ جي تباهين جو ڪيس هڪ ڀيرو ٻيهر عالمي برادري آڏو پيش ڪري ڇڏيو. سوئٽزرلينڊ جي شهر جنيوا ۾ گڏيل قومن جي سيڪريٽري جنرل انتونيو گوتريس ۽ وزيراعظم شهباز شريف جي گڏيل صدارت هيٺ پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي بابت ڊونرز ڪانفرنس، وزيراعظم ڪانفرنس کي خطاب ۽ گڏيل قومن جي سيڪريٽري جنرل سان گڏ پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب 30 ارب ڊالرز جو نقصان ٿيو آهي، 33 ملين کان وڌيڪ ماڻهو متاثر ٿيا آهن، انفراسٽرڪچر جي تباهي سبب معيشت به تباهه ٿي، سنڌ ۽ بلوچستان جي اڃا تائين پاڻي بيٺل آهي، متاثرن جي بحالي ۽ نئين سر تعمير لاء وڏي پيماني تي مدد جي ضرورت آهي. U N secretary general Antonio Guterres چيو آهي ته پاڪستان جي مدد ڪرڻ دنيا جي ذميواري آهي، اڄ موسمياتي تبديلي سبب پاڪستان متاثر ٿيو، سڀاڻي ڪو ٻيو ملڪ متاثر ٿيندو. A terrifying wall of water killed more than 1,700 people, injured thousands more and affected a total of more than 33 million, displacing 8 million people. It swept over roads, ruined millions of acres of agricultural land and damaged or destroyed 2 million homes. And it pushed back 9 million people to the brink of poverty. Rebuilding Pakistan in a resilient way will run in excess of $16 billion and far more will be needed in the longer term. Developed countries must deliver on their commitment to double adaptation finance and meet $100 billion goal urgently without delay. And we need to reverse the outrageous trend of emissions going up when they must go down to prevent further climate catastrophe. گڏيل قومن ميمبر ملڪن کي پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي لاء 16.3 ارب ڊالرز مدد ڪرڻ جي اپيل ڪري ڇڏي. Secretary general Antonio Guterres Geneva conference کي خطاب ڪندي چيو آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب آيل تباهي جو پاڻ مشاهدو ڪيو آهي، تباهي جا منظر ڏسي دل ٽٽي پئي آهي. ٻوڏ سبب پاڪستان ۾ 80 لک ماڻهو بي گهر ٿيا، ڏکي وقت ۾ پاڪستانين جو جذبو ڏسي حيران ٿيو آهيان. ٻوڏ سبب پاڪستان جو هڪ حصو وڏي پيماني تي تباهه ٿيو آهي. انفرا اسٽرڪچر جي بحالي لاء پاڪستان کي وڏي پيماني جي مدد جي ضرورت آهي. ٽن سالن جي مدي دوران پاڪستان کي 16.3 ارب ڊالرز ڏنا وڃن. Many areas of Pakistan are still under water. We are still conducting our relief operations and we are looking forward to our reconstruction and rehabilitation. We are already engaged in rebuilding and restoration of homes, villages, roads and communication networks. Yet Pakistan will need considerable support over the next several years from our international partners to implement this comprehensive plan. We will transform the challenge of recovery and reconstruction into an opportunity to build a more resilient Pakistan, an economy which is dynamic and sustainable. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته پاڪستان جو اڪثر حصو اڃا تائين ٻوڏ جي پاڻي ۾ ٻڏل آهي، ٻوڏ سبب 3 ڪروڙ 30 لک ماڻهو متاثر ٿيا، هر ستن ماڻهن مان هڪ شخص ٻوڏ متاثر آهي. جنيوا ڪانفرنس کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته. انفراسٽرڪچر جي تعمير پهرين ترجيح آهي، مستقبل ۾ قدرتي آفتن کان بچڻ لاء هڪ فريم ورڪ تيار ڪيو آهي. ڪانفرنس ۾ پاڪستان ۾ ٻوڏ سبب آيل تباهي، نقصان، امداد ۽ بحالي وارن ڪمن جي هڪ وڊيو به هلائي وئي. ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار ملڪ ۾ ٻوڏ سبب آيل تباهي کانپوء خوراڪ جي کوٽ پيدا ٿيڻ جو خدشو ظاهر ڪري ڇڏيو. جنيوا ڪانفرنس کي خطاب ڪندي اسحاق ڊار چيو ته ٻوڏ معيشت کي گهڻو نقصان پهچايو آهي، زراعت جي شعبي کي نقصان سبب خوراڪ جي کوٽ پيدا ٿيڻ جو خدشو آهي، ٻوڏ متاثر آخري شخص جي بحالي تائين ڪوششون جاري رکنداسين. ٻوڏ متاثرن جي بحالي لاء 16.3 ارب ڊالرز جي ضرورت آهي. فرانسيسي صدر ايمانوئل ميڪرون جنيوا ڪانفرنس دوران پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي لاء 1 ڪروڙ ڊالرز امداد ڏيڻ جو اعلان ڪري ڇڏيو. ڪانفرنس کي وڊيو لنڪ ذريعي خطاب ڪندي فرانسيسي صدر ميڪرون چيو ته ان ۾ ڪو به شڪ نه آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب تمام گهڻي تباهي آئي آهي، عالمي ادارن سان ٿيندڙ ڳالهين ۾ پاڪستان جي حمايت ڪرڻ گهرجي. ترڪ صدر رجب طيب اردگان چيو آهي ته ڏکي وقت ۾ پاڪستان سان گڏ آهيون، ڪانفرنس سان پاڪستان جي ٻوڏ متاثرن جي بحالي ۾ مدد جي اميد آهي. ڪانفرنس کي يورپي ڪميشن جي صدر ارسلا وونڊر، ناروي جي وزيراعظم جوناس گارسٽور ۽ سوئٽزرلينڊ جي فيڊرل ڪائونسلر به خطاب ڪيو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جو چيني هم منصب سان فون تي رابطو، کيس عهدو سنڀالڻ تي مبارڪون ڏنيون. رابطي دوران گڏيل دلچسپي ۽ ٻين معاملن تي خيالن جي ڏي وٺ. بلاول ڀٽو زرداري چيو آهي ته پاڪستان ۽ چين جي دوستي تاريخي آهي، چين پاڪستان جو هر ڏکي وقت ۾ ڀرپور ساٿ ڏنو آهي. ڪراچي ۽ حيدرآباد ۾ مڪاني چونڊون 15 جنوري تي ئي ٿينديون. Election commission M Q M جي درخواست رد ڪري ڇڏي. اليڪشن ڪميشن محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. فيصلي ۾ چيو ويو آهي ته ڪراچي ۽ حيدرآباد ۾ مڪاني چونڊون پراڻي ووٽر لسٽن تحت ئي ٿينديون. چونڊون نين ووٽر لسٽن تي ڪرائڻ بابت ايم ڪيو ايم جي درخواست رد ڪجي ٿي. مڪاني چونڊون 15 جنوري تي ڪرائڻ بابت جماعت اسلامي جي درخواست منظور ڪجي ٿي، سنڌ حڪومت کي چونڊن لاء انتظام يقيني بڻائڻ جي هدايت، اليڪشن ڪميشن مڪاني چونڊن دوران انتهائي حساس پولنگ اسٽيشنز تي فوج ۽ رينجرز مقرر ڪرڻ لاء گهرو وزارت کي خط به لکي ڇڏيو. Sindh high court Karachi ۽ Hyderabad ۾ مڪاني چونڊون روڪرائڻ لاء ايم ڪيو ايم جي درخواست تي اسٽي آرڊرز ڏيڻ کان انڪار ڪري ڇڏيو. ايم ڪيو ايم جي وڪيل دليل ڏيندي چيو ته اڻپوري اليڪشن ڪميشن مڪاني چونڊن جو شيڊيول جاري ڪيو آهي. اليڪشن ڪميشن جو مڪاني چونڊن بابت نوٽيفڪيشن ئي غير قانوني آهي. جسٽس اقبال ڪلهوڙو ريمارڪس ڏنا ته سڀاڻي ريگيولر بينچ ئي هن درخواست تي ٻڌڻي ڪندي. عدالت ڪيس جي ٻڌڻي سڀاڻي تائين ملتوي ڪري ڇڏي. ڪراچي ۽ حيدرآباد ۾ مڪاني چونڊون ڪرائڻ بابت اليڪشن ڪميشن جي فيصلي کي تسليم ڪيون ٿا، سنڌ حڪومت فيصلي تي عملدرآمد ڪرائيندي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته پيپلز پارٽي حڪومت ڪراچي جا مسئلا حل ڪري رهي آهي، ڌانڌلي ذريعي وزيراعظم ٿيل شخص پي پي قيادت تي بي بنياد الزام هڻي رهيو آهي. ڪراچي ۾ 15 جنوري تي مڪاني چونڊون ٿي رهيون آهن. خبر پئجي ويندي ته ڪراچي جو عوام ڪنهن کي ٿو ووٽ ڏئي ڪامياب ڪري. لاهور هاء ڪورٽ عمران خان کي پي ٽي آء جي چيئرمين جي عهدي تان هٽائڻ بابت درخواست غير موثر قرار ڏئي رد ڪري ڇڏي. چيف جسٽس امير ڀٽي جي سربراهي ۾ ٽي رڪني بينچ آڏو دليل ڏيندي درخواستگذار جي وڪيل چيو ته اليڪشن ڪميشن عمران خان کي پارٽي چيئرمين جي عهدي تان نااهل نٿي ڪري. چيف جسٽس ريمارڪس ۾ چيو آهي ته اليڪشن ڪميشن جي ڪارروائي بعد اوهان جي درخواست غير موثر ٿي چڪي آهي. اليڪشن ڪميشن جي نوٽيس بعد درخواستگذار جو مسئلو حل ٿي ويو آهي. اسلام آباد جي عدالت اليڪشن ڪميشن آڏو احتجاج واري case ۾ P T I chairman Imran Khan جي عبوري ضمانت 31 جنوري تائين واڌ ڪري ڇڏي. اسپيڪر سبطين خان جي صدارت هيٺ پنجاب اسيمبلي جو اجلاس، اپوزيشن جو وڏي وزير جي اعتماد واري ووٽ وٺڻ جي ايجنڊا ڪارروائي ۾ شامل نه ٿيڻ تي احتجاج، ايجنڊا جو ڪاپيون ڦاڙيون ويون، وڏي وزير پرويز الاهي کان اعتماد جو ووٽ وٺڻ جو مطالبو، اجلاس کان اڳ نون ليگ جي پارلياماني پارٽي جو اجلاس ٿيو، نون ليگ جا وفاقي وزير به شريڪ. خواجا آصف چيو آهي ته پرويز الاهي وٽ اعتماد جو ووٽ وٺڻ لاء نمبر پورا نه آهن. اليڪشن ڪميشن ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار جي سينيٽ سيٽ خالي قرار ڏيڻ واري درخواست رد ڪري ڇڏي. Election commission P T I جي سينيٽر شهزاد وسيم جي درخواست تي محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. ڪميشن حلف نه کڻڻ تي اسحاق ڊار کي نااهل قرار ڏيڻ واري ڪارروائي به ختم ڪري ڇڏي. Army chief general Asim Munir جي سعودي ولي عهد ۽ وزيراعظم محمد بن سلمان سان ملاقات، سعودي ميڊيا موجب سعودي ولي عهد سرمائي ڪئمپ تي آرمي چيف جي آجيان ڪئي، محمد بن سلمان آرمي چيف جو عهدو سنڀالڻ تي جنرل عاصم منير کي واڌايون ڏنيون، ملاقات دوران سعودي عرب ۽ پاڪستان وچ ۾ دفاعي ۽ فوجي سهڪار کي هٿي وٺرائڻ تي به اتفاق ڪيو ويو. وڏي وزير مراد علي شاهه سنڌ ۾ هٿرادو مهانگائي جو نوٽيس ورتو، چيف سيڪريٽري کي مهانگائي تي ضابطو آڻڻ ۽ عوام کي رليف فراهم ڪرڻ جو حڪم. مراد علي شاهه چيو آهي ته صوبي ۾ هٿرادو مهانگائي ڪئي وئي آهي، ڪمشنر ۽ ڊي سيز قيمتن تي ڪنٽرول ڪن، اسسٽنٽ ڪمشنرز مارڪيٽن ۾ کاڌي پيتي جي شين جا اگهه چيڪ ڪن، اگهن تي ڪنٽرول ڪري عوام کي رليف فراهم ڪيو وڃي. گهوٽڪي ضلعي ۾ قدرتي گئس جا نوان ذخيرا دريافت، ضلعي ۾ ماڙي گئس ڪمپني موجب ذخيرن ۾ گئس هٿ اچڻ جي شرح 5.1 ملين ڪيوبڪ فٽ گئس آهي، ماڙي گئس جي غازي بلاڪ ون ۾ گذريل سال نومبر ۾ گئس جي ڳولا جو ڪم شروع ڪيو ويو هو، گئس جو نئون کوهه هٿ اچڻ بعد ملڪ ۾ هائيڊرو ڪاربان جي ذخيرن ۾ واڌ ٿيندي. Naushahro Feroze ۾ M six mega motorway corruption case ۾ نامزد مک جوابدار خالد چنا سرعام گهمڻ لڳو، مختلف تقريبن ۾ شرڪت، خالد چنا جي تقريبن ۾ شرڪت جون تصويرون به سوشل ميڊيا تي وائرل، جاچ ڪندڙن ادارن قدم نه کنيو، anti corruption NAB ۽ F I A خاموش، اينٽي ڪرپشن جي سرڪل آفيسر چيو آهي ته جوابدار جي ضمانت ناهي ٿيل، اڳوڻو ڊي سي تاشفين عالم به گرفتار نه ٿيو. رحمت الله سولنگي، اصغر جتوئي، مختيارڪار نياز هجڻ، تپيدار ٺارو خان ۽ ٻيا جوابدار به گرفتار نه ٿيا. سنڌ ۾ اٽي جي اگهن ۾ واڌ خلاف مختلف شهرن ۾ احتجاج، اسلام ڪوٽ، نوابشاهه، پٿورو، فيض گنج ۽ ڊرب ميئر شاهه ۾ مظاهرا، اسلام ڪوٽ ۾ شهري احتجاج جي سڏ تي مهانگائي جي خلاف شهري روڊن تي نڪري آيا، ٽائون موڙ وٽ ڌرڻو، مظاهرين دانهيندي چيو ته اٽو مهانگو ٿيڻ ڪري غريبن جا ٻچا بکون ڪاٽڻ تي مجبور آهن، غريب آپگهات پيا ڪن، اٽي جا اگهه گهٽايا وڃن. نوابشاهه ڀرسان ڳوٺ موسيٰ خان زرداري ۾ پلاٽ جي مالڪي تان ٻن ڀائرن ۾ جهيڙو، هڪ عورت مارجي وئي، هڪ ڄڻو زخمي. محمد موسيٰ ۽ لهڻو زرداري ۾ جهيڙي دوران لٺيون ۽ سروٽا لڳڻ سبب نوربانو زرداري مارجي وئي، هڪ ڄڻو زخمي ٿي پيو. مارجي ويل عورت جو مڙهه ۽ زخمي کي پيپلز ميڊيڪل اسپتال نوابشاهه منتقل ڪيو ويو. پهرين ون ڊي ميچ ۾ نيوزيلينڊ جي پاڪستان خلاف بيٽنگ جاري، قومي ٽيم جي ڪپتان بابر اعظم ٽاس کٽي ڪيوي ٽيم کي بيٽنگ جي دعوت ڏني، نائب ڪپتان شان مسعود کي ٽيم ۾ شامل نه ڪيو ويو، حارث سهيل جي واپسي، اسپنر اسامه مير جو ڊيبيو.